گوادر ءَ سیمی روچ ءَ ہم جاور یکشلا نگیگاں۔ بلوچ راجی مچی ءَ ہواریں مردمانی سرا شیلنگ ءُ تیرگواری ءَ ابید ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ سروکی ءَ نندانک برجاہ انت۔ گوادر موبائل فون ءُ انٹرنیٹ ءِ بندش ءِ سبب ءَ ہاسیں ہال دیما آیگا نہ انت۔ دومی نیمگا گوادر شہر سرجما بند انت۔ گوادر ءِ درستیں بازار ءُ بیپاری بنجل بند انت۔ کوئٹہ ءَ زہرشانی روانک ءِ نیام ءَ دل ءِ دورہ ءِ سبب ءَ ایڈوکیٹ قلندر رضا بیران بوتگ۔ ہالانی ردا گوادر ءَ بلوچ راجی مچی ءِ سرا کریک ڈاؤن ءُ راہشونانی دزگیر ءِ ہلاپ ءَ کوئٹہ ءَ ہم زہرشانی روانکے کشگ بوتگ۔ روانک ءَ وکیلاں ہم بہر زرتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءَ پد کاران ءَ گوادر ءَ راجی مچی ءَ ہواریں مردمانی سرا تیرگواری ءُ دزگیری ءِ ہلاپ دربندی ہڑتال برجاہ انت۔ چوشکہ چیف چوک کاران ءَ زہرشانی کنوکاں ٹائر سوتکگ، ٹریفک بند کتگ۔ مستونگ ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ نندانک چارمی روچ ءَ ہم برجاہ انت۔ انٹرنیٹ ءُ موبائل فون سروس بند انت۔ نندانک ءَ مزنیں کچ ءَ مردین، زالبول ءُ چک ہوار انت۔ اے موہ ءَ کلاب بازار سیمی روچ ءَ ہم بند انت، شٹ ڈاؤن ہڑتال برجاہ انت۔ بارکھان ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ جار ءِ پدا سرجم ءَ دربندیں ہڑتال بوتگ۔ شہر ءِ درستیں کسانیں ءُ مزنیں بیپاری بنجل بند بوتگ انت۔ بلوچستان ءَ چہ پنجاب ءَ روکیں دگ ہم بند بوتگ۔ گوادر ءَ راجی مچی ءَ ہواریں مردمانی سرا لٹ ءُ کٹ ءُ دزگیری ءِ ہلاپ ءَ بارکھان ءِ شہر رکنی سرجم ءَ بند بوتگ۔ نصیر آباد ءُ آئی ءِ کش ءُ گوراں موسم سک گرم انت۔ دومی نیمگا واپڈا ءِ نیمگا لین ءِ دراجیں ءُ بے جاریں لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک پریشان ءُ تکانسر انت۔ مہلوک ءِ گوشگ انت واپڈا لوڈ شیڈنگ ءِ درستیں ریکارڈ پروشتگ انت۔ کلاکانی کلاک لین ءِ بندش ءِ سبب ءَ ما جنجالانی آماچ ایں۔ پٹرولیم ءِ بنجاہی وزیر مصدق ملک ءَ گوشتگ، گوستگیں سال ءَ گران نیادی 38 درسد بوتگ، نوں 12 درسد ءِ سرا اتکگ۔ مئے باندات روزگار ءَ گوں بندوک انت۔ مئے مشن گران نیادی ءِ ہلاس کنگ انت۔ دیمروی ءِ شرح 2.4 درسد ءَ داں سر بوتگ۔ ملک ءِ کشت ءُ کشار ءِ وسیلہ ءَ درستاں روزگار رست کنت۔ قائد حزب اختلاف عمر ایوب ءَ گوشتگ، بانی پی ٹی I ءِ سرکار ءِ وہد ءَ لین 17 کلدار یک یونٹ ءَ بوتگ ءُ مروچی 85 کلدار یک یونٹ انت۔ 70 درسد پاور پروجیکٹ امپورٹڈ فیول ءِ سرا جنگ بوتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، آئی پی پیز ءَ کولبند کنگ، بیگ زورگ ءُ کنگ بوتگ انت۔ آئی پی پیز ءِ راستی ءُ کولبند دیما آرگ نہ باں۔ چوش بوت نہ کنت مردم انچو بل بدیاں ءُ چکاں بوانیناں۔ پاکستان ءِ 80 درسد مردم لین ءِ بلاں دات نہ کنت۔ اے سرکار ءِ لاچاری انت، بلکنا نالائکی انت۔ ہزانگ ءِ بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ، شرح سود ءَ گیش کمی ءِ گنجائش موجود انت، بلے اے اسٹیٹ بینک ءِ معاملہ انت۔ امیت کناں اسٹیٹ بینک شرح سود ءَ کمی کنت۔ میکرو اکنامک گورننس ءَ گہتری ءُ مھکمی کیت، گڑا معاشی نمو ممکن بیت۔ فوجی کارندہاں بغاوت ءِ نیمگا برگ ءِ بھتام ءَ لیفٹیننٹ کرنل ریٹائر اکبر حسین ءِ کورٹ مارشل کنگ ءُ آ سزا دئیگ بوتگ۔ لیفٹیننٹ کرنل ریٹائر پاکستان آرمی ایکٹ 1952 ءِ درجہ جنرل کورٹ مارشل ءِ وسیلہ ءَ سزا دئیگ بوتگ۔ آمید گس ءَ بھتاماں قصوروار قرار داتگ ءُ قانونی آمید گسی عمل ءِ وسیلہ ءَ 10 مئی 2024 ءَ 14 سال ءِ قید ءِ سزا داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ طبیعت ناساز بوگ ءِ سبب ءَ ایران ءِ تر ءُ تاب معطل دارگ بوتگ۔ ڈاکٹر ءِ نیمگ ءَ چہ سرجم ءَ آرام کنگ ءِ مشورہ دئیگ ءَ پد مزن وزیر ءَ وتی درستیں دزگٹی منسوخ کتگ انت۔ شہداد کوٹ ءِ تھانہ بی سیکشن ءِ سیمسراں سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ واپڈا یونین ءِ جوائنٹ سیکرٹری ءُ لائن مین محمود بیران بوتگ۔ بیران بوتگیں ملازم ءِ لاش ڈی ایچ کیو اسپتال ءَ سر کنگ بوتگ۔ پوسٹ مارٹم ءَ پد لاش کہول ءِ مردمانی دست ءَ دئیگ بوتگ۔ جیکب آباد ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا گیشی اتکگ۔ سلاہ بندیں مردماں چہ ہندو تاجر ءَ 30 لکھ کلدار، موبائل فون دزی کتگ ءُ جستگ انت۔ ویل ءَ پد ہندو برادری ءِ مردم چیمبر آف کامرس ءِ راہشون تھانہ سٹی ءِ دیما مچ بوتگ انت۔ آہاں پولیس ءِ کارپدانی سرا جست کتگ۔ سیون شریف زرعی آپ ءِ قلت، عدم فراہمی ءِ ہلاف بازیں کاشتکاراں زہرشانی کتگ۔ محکمہ آبپاشی ءِ ہلاف ترندیں نعرہ ءُ گام جتگ۔ من پسند ءُ سیاسی اثر ءُ رسوخ ءِ مردماں زرعی آپ دئیگ ءِ بہتام انت۔ سیون شریف ءِ یونین کونسل چنہ ءِ جتائیں میتگانی بازیں آبادکاراں دانستر پمپنگ اسٹیشن ءَ چہ گاڑو نہر ءَ زرعی آپ نہ دیگ ءِ ہلاف زہرشانی کتگ۔